بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین نال میں عدنان نجم تہاݙے نال مخاطب ہاں۔ میں ایں ٹائم سیفن والی پل تے کھڑا تھا۔ میری ڳالھ محکمہ ایریگیشن جیڑھے فرخ صاحب ہن، انہاں نال ڳالھ تھئی ہے۔ اتھاں لوگ کافی خوف زدہ ہن کہ ایں جاہ تے اتے سیفن دے اتے کٹ لیسن، لیکن میری انہاں نال ڳالھ تھئی، انہیں 80% میکوں آکھیے کہ میکوں 80% یقین ہے کہ اساں کٹ نہ لیسوں اتھاں۔ تے لوگ ولا اتھاں کٹھ وغیرہ کیتی کھڑن۔ انہیں نال میری اے وی ڳالھ تھئی ہے کہ کتنے پرسنٹ تساں میکوں اے ݙساؤ کہ لوگ، اگر تساں کٹ لاوݨے تے لوگیں کوں اساں اے ݙساؤں کہ او اپݨا سامان وغیرہ اپݨی احتیاط کرن۔ تے انہیں ساکوں اے آکھیے کہ تساں لوگوں کوں اے ݙساؤ کہ بھئی تساں الرٹ رہو، کیونکہ اے آفت ہے ہک، کہیں ویلے وی آ سڳدی، اساں بے بس ہوں۔ باقی ساݙے کہیں نال کوئی دشمنی وغیرہ تے کائنی کہ اساں ڄاݨ ٻوجھ کنے کٹ لیسوں۔ کہ اگر خدا نہ خواستہ، خدا نہ خواستہ کہ اگر پاݨی زیادہ آندے تو پچھے اے جاہ منظور تھئی پئی کٹ لاوݨ واسطے، تے مطلب 80% چانسز ہن کہ نہ لیسوں کٹ۔ تے باقی اوندے بعد انہیں لوگیں کوں پیغام ݙتے کہ اے ڈی سی صاحب وی ڳئے ودن کہ اپݨا جیڑھا قیمتی سامان وغیرہ ہے اور جیڑھے مطلب ٻال وغیرہ ہن، انہیں کوں تساں الرٹ رہو ایں چیز واسطے کہ ہک ݙو ݙینہوار ہن۔ امید کریندے ہیں کہ جیڑھا نا اے فلڈ وغیرہ، بارشاں وغیرہ، ایندا سلسلہ رک ونڄے۔ اگر ٻاہر ٻیا پاݨی نہیں آندا، اگر نہیں آندا تے اگر ایہو پاݨی اگر تھوڑا جی ودھ وی ویندے، ولا وی اساں ایں چیز کوں جیڑھا نا کنٹرول کریسوں۔ لیکن 80% چانسز اے ہن کہ اساں کٹ نہ لیسوں۔ تے اپݨے ہوسٹ عدنان کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔